براوی ثقافتی مڈی ٹی براوی خوراکم اسبھاس گچینو ثقافتیو مڈی اسے براوی تینا پاہ والی زندٹی جتا جتا بڑنا خوراک جوڑ کیرا ہمو خوراکاتے ٹی براوی تا بیر ارغ بسنگنا بھاز وڑ ڈولا ریر ہمو ارغاتے ٹی اسی خاص وڑ سیٹ جوڑ کرو کا ارغے کرنو پارا مشیا زندٹی کرنو جوڑ کنن کن خولم نانوتے مچ ڈڈ بے غوئی تمک مشتیاں گڑدو خلدو کروئی تمک مچ کرو کا پاٹ تیٹی خاخر لگ فرا ہراتم کے خاخر نا چار جوڑ مریک تو ہمو خلتے خاخر نا چارٹی باس فرا خولم نانوتے دوتے اٹ تپن کیرا گڑا ہمو خلتیا پھیڑے ہمو خلتی خاخر نا چارٹی شت کیرا 5-10 منٹ اس کا برائی تا کرنو تیار مری برائی خوراک تیار کنگنا ماہرہ تا خیال رے کہ کرنوان بار براوی ارغے بسنا 4-5 پینم وڑ ڈولریر ہرافتا پنک ام جتاؤ ماما دا کرنونا اٹ قسم ہونو امر چاری تا کرنونا سے پارا پیش پچ راو اسٹس پارا پاٹا ٹی کیرا او دی بھی پارا پاٹنا ارغ اچھا یہ رو خواجے کنا پردس کیرا پوگا تا پوچھی اچھا یہ رو خواجے کنا پس دارے پارا کرنو داخل دا پیو اچھا آو نانے پارا کرنو آو اسٹس کیرا شتنا تلٹی آو او دے پارا شتی دا خواجہ دا نانا مشنا بنانا ہندا دے دا کاروانی کانا خواجہ مشتیٹ مالتو مرینا نانا ہندا دو کاروبارا نانا خوراک ہندا دے مشنا گدا کیر ہندا کرنونا پوچی نزیا گزار کیر مال تار نانا روم کا مال تے ڈکا تے ڈلی پک دا حالت نو خنیری ماما دا جاگا انت پر دا خواجہ جاگے پار آڑنجی دا دے پار منجری نا کمب اچھا او دا منجری نا کمبے آڑن جی مجدہ کا قسم رہی آڑنجی مجدہ کا تقریباً مروئی ایرا گھنٹے نا سفر مرو ایرا گھنٹے نا سفر رو کسر مرے سس تو اسے گھنٹے دی بند ہینا یکنے گھنٹے چلا کا کسر فک بے کسری نا سعودتا گوڑا تو وا حالتا گوڑا ہوا ایرا گھنٹے نی پان خلو دا کبر جائے وا کسر فک چلو ماشاءاللہ نانا بیما کو خواجہ کرا پر ہلنگ روا گدا کر ہنداڑے نانا مشران تسے خواجہ میش پاتا بشی شب سلکنتا ڈاکٹر نی فک ہاں حالتا کسر روڑی نی خلی سک نانا حالتا تیرا بیمار ستر مرون نانا بھلا کو اللہ میرا سردا کو می متبرا کو رکھ نانا گورنمنٹ نے کیچاس کنی کا پکن تسکے نہ کھریا اور غریب چانی کنی کا پنان تسکے نہ مرکے نانا حالتا کا خدا کا حاشر پھر کس نانا حالت خمپک دن حالت مری ہن حالتا کو نانا